یک قصه پیشنهاد میکنیم نسبت زندگی دو جوره سلوچین وا میخرن میگه منصور میدونی چی ما دین یک چوجه خطیوا خوردم خیلی چوجه کنکرت نی گفت خیلی بگی اگه وادکا навор сохта шудагии бо дастгирии сайти 1xbet дариҷа коэффициентҳои зиёд ва бонусҳои гуногунам меёбем ки силкаш дар комментария. ҳамчунин агар бо промокоди ёвонӣ шумо регистратсия кунед барои пардохти аввалин тон 6500 рубл бонус медиҳанд. салом ҷанобо ва хонумаҳо, як қисса пешниҳод мекунем нисбати зиндагӣ ду ҷура сулучайна во мехӯранд мега мансур медони чӣ ма дин як чӯҷа хативо хӯрдам хе чӯҷа конкретни گفت خیلی بگی اگه وادکا اگه زاکوسکا بگی گفت خونی ما میریم خیلی ما ایگجا بدونم گفت گرفتم مایده چایده رفتیم خونش شیشتیم همه 9:50 ریختم این همه خیلی در روشید شوش در اومد این زنگ ایجاش خست گفت مردک جان اگه فکری بد نکن ایره ای پرچ نیرویی که دیگه هم که این هم بیلیوه شوشتگی مونه گلادید کنه گرفت اوتی که مرا داد مگه یک شاله لباس آورد همه رو اوتی کدوم سپاکوین برومدم رفتم ای پرهد ای کالی زنه که بیه بس این همه دام 22 دویم پده سهیم اتاج خانین مدینه ها آنی ترگام گفته دینه هم اول واسا رو مشوشته بودم شوش آمدن ده سربالان بودم رایی که فراموش نکرد سلام براتشکای شهر محمد جان یک قصه پیشنهاد میکنیم حادثه در بازار روی دادگی مردک میداره به بازار پامیدور زنک پامیدور فروخته هنگه پامیدور رو میغوج میمونه اون زنه که فروشنده گزلیش ده گفته تو چی پامیدور رو رنگی زنو دی خیلی میغوج میمونی مردک نخه یعنی نگاه کده گفته اگه پامیدورای تر ما اگر رنگی زنو میغوجیدم تی قاطی پامیدار سودا نمیکردی قاطی تمات سودا میکردی تمات سر